ايوه شوف كيف تطلع. كيلومتر 4 كيلومتر في السماء تقدر تبعد. هنا في الجامعة الصيفية يحكي لنا هكا الثورة الجامعة الصيفية في صبلور. يجي واحد شكون حب يجي خضرة؟ يجي واحد شكون حب يطلع طيارة ويعاود يهبطها؟ محال اسمح لي محال محال. سامي سامي يقول لك من جهة كذا تسوى. اسمع حنا نبدلهم فاهمين ويروحوا. اسمع اسمع قول لهم بلي فيها قرايه في الكمبيوتر bien sûr لازم تقراو باش الانسان يطير. اسمعوا لهنا هذه تشوفوها لعبه صغيرة ولكن باش تمارسها لازم تقراو. حسيتكم هذا هاي هبط الطيارة. وركاك انا عندي سيارة ما عنديش طيارة. نعم ما حبش تنوض لي دركا لازم حتى نريقلوها وجوج جماعة دوك نسيو هما وظهرهم. غير يهبطها تصفقوا عليه كامل. لا كي يهبطها ليس الله تصفقوا عليه كامل. لا مازال ما هبطت. قلنا كي توشي الارض كي توشي الارض. انستي سيدتي الاطفال المنصتات والمنصتون، مرحبا بكم على الارض من بعد ما سافرتوا الى مدينة تيراندا. كي تجيني الفرحة في قلبي نعمل يدين. 1 2 1 2 3 4 3 4 3 4. شكرا يعطيكم الصحة خويا، برافو ربي يوفقكم ان شاء الله. شكرا les enfants. هيا زوج نروحوا. السلام عليكم. على خير.